مشتا نیک و خلق و سرا دلی محبت نصیب کی. قرآن پاک سے اللہ پاک فرمائے اے ماں بندگانو تا تو اغا شاہ سرا زڑ میناو کو زڑ محبت ورکو مع الذین یدعون ربهم چاہد ار وقت اللہ پا یاد سے مبتلائی بالغدات والعشی ہاں صبر او مشام چکم دا اللہ یادے اللہ خوف دپدچی اللہ والو سرا خپل دلی قلبی محبتوں کو اور اگر چاہ سرا قلبی محبتوں کو تو چوک دے اللہ راضی کئے اللہ راضی کولو کوشش کئے یریدون وجہا چاہ اللہ راضی کئے. نو اللہ کریم نے مشتا نیک و خلق و سرا ناستی کولو توفیق نصیب کی. بڑی 11 شریف روانہ دا مسلمانان جائے پہ جائے باندے پروگرام مناو کئے چو ختمونہ کئے پیرانو پیر صاحب پہ نام باندے شخ برادا شاعت اللہ پاک وصور دا داتا بخام مخا سیر لا الہ لیا تا بخام مخا 10 روپے شاہدی پہ اخلاص تی پیرانو پیر صاحب پہ نام باندے ایسال ثواب کورش بچان شنوا درودو آیا ختمو کا دو دریو کسان تا مڑے وکا دو پس ثوابو بخشا. انشاءاللہ اللہ پاک بدا سے ہستے پہ برکت سرا مورا شکم دا اللہ رے سمے او مشتب اللہ رے صفاقے. واخر دعوایان الحمدللہ رب العالمین.